ئەمدى مەخسۇم ھاجىمنىڭكى نەۋرىسى ئىبراھىم ئەر قېرىندىشىمىز مەخسۇم ھاجىمغا ئاتاپ بىر نەسر تەييارلاپتۇ، ئۇنى ئاڭلايلى، ئۇندىن كېيىن ئۇستازلىرىمىزنىڭكى سۆزلىرىگە داۋام قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈمىد يۇلتۇزى بولغان ئەلسۆيەر، مەرىپەتپەرۋەر، دىنىي ئالىم بوۋام ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمدىن ئايرىلغىنىمىزغا مانا بۈگۈن دەل بىر يىل بولۇپ قالدى. 2016-يىلى 12-ئاينىڭ 22-كۈنى ئىستانبۇلدا مەرھۇم بوۋامنىڭ ۋاپات خەۋىرى تارقاپ، شەرقىي تۈركىستان خەلقى چوڭقۇر ماتەمگە چۆمدى. يۈزلەرچە، مىڭلارچە يۈرەكنى پىغانغا سالدى. بىز يولباشچىمىزدىن، ئەلسۆيەر دىنىي ئالىمىمىزدىن ئايرىلىپ قالدۇق. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئەجدادلىرىمىزنىڭ «ئالىم ئۆلدى، ئالەم ئۆلدى» دېگەن ھېكمەتلىك سۆزىنىڭ تېگىگە يەتتۇق. چۈنكى مەرھۇمدىن ئايرىلىشىمىز بىلەنلا شەرقىي تۈركىستاننى يىرگىنچلىك قارا بۇلۇتلار قاپلاپ، ئەتراپنى زۇلمەت باستى. ئەتراپتا نە قۇياش، نە ئاي، نە يۇلتۇزنىڭ نۇرى چاقنىدى. زالىملار زۇلۇم قىلىشتا تېخىمۇ ھەددىدىن ئاشتى. خەلقنىڭ ئاھۇ پىغانلىرى پەلەككە يەتتى. مۇشۇنداق پاجىئەلىك كۈنلەردە خەلقىمىزنىڭ چىقىش يولى تېپىشتا، ئىتتىپاقلىشىشتا، بىر گەۋدىگە ئايلىنىپ، كۈچىمىزنى بىرلەشتۈرۈشتە ئەڭ تۈرتكىلىك رول ئوينىيالايدىغان ئالاھىدىلىكى بولغان مەرھۇمنىڭ ۋاپاتى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن قانچىلىك ئېغىر يوقىتىش ئىكەنلىكىنى ھېس قىلىۋاتىمىز. شۇنداق، مەرھۇم ئالىمدىن ئايرىلىش بىز ئۈچۈن چوڭ يوقىتىش بولدى. ئۆلۈم ھەممىنىڭ بېشىغا كېلىدىغانلىقىغا ئىمان كەلتۈردۇق. ئەمما ۋاقىتسىز ئايرىلىش ھەسرەتتە قويۇپلا قالماستىن، بەلكى خەلقنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك ئېسىل ئارزۇ-ئارمانلىرىنى روياپقا چىقىرىشتا ئەنە شۇنداق ئالىملىرىمىزنىڭ يولباشچى بولۇپ مېڭىشىنىڭ قانچىلىك ئەھمىيەتلىك ئىكەنلىكىنى چۈشىنىپ يەتتۇق. مەرھۇم بوۋامنى ھايات ۋاقتىدا قەدىرلىيەلمىدۇق. غەپلەتتە يۈردۇق. مانا، بۈگۈن ھەسرەتتە قالدۇق. يەنىلا ئاللاھتىن ئۈمىد ئۈزۈلمەس. مەرھۇمنىڭ ئىزىدىن مېڭىپ، خىزمەتلىرىنى داۋاملاشتۇرۇش، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھۆرلۈكى ۋە ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىشتىن ئىبارەت ئۇلۇغۋار ئارزۇ-ئارمانلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىش بىز ھايات قالغانلارنىڭ ۋەزىپىسىدۇر. شۇنىڭ ئۈچۈن مەرھۇمنىڭ نۇرغۇنلىغان ئىزباسارلىرى ئۇنىڭ قولىدىن ئالغان بايراقنى ئېگىز كۆتۈرۈپ، مەيدانلاردا ئات چاپتۇرۇۋاتىدۇ. بىزمۇ ئۇنىڭ يولىدا مېڭىپ، ئارزۇ-ئارمانلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن جان پىدالىق بىلەن تىرىشىمىز، ئىنشاللا. ئەي رەھىم-شەپقەتلىك ئاللاھىم، مەرھۇم بوۋامنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلىڭ، ياتقان يېرى فىردەۋس جەننەتتە بولسۇن، بىزلەرنى مەرھۇمنىڭ ئىزىدىن مېڭىشقا مۇيەسسەر قىلىڭ. ئامىن.